متأخرة بالنوم لأن أنا قعدت، شنو قعدت؟ نمت متأخرة. اي والله العظيم نمت، نمت متأخر. صباح الخير guys، شلونكم؟ أخباركم؟ اليوم أنا متأخرة. ليش؟ حول 4. ليش؟ سر باتع. شنو هو؟ ستاربكس. أنا من أشرب القهوة مال ستاربكس، أي قهوة تنيمني على طول وتطيحني على وجهي. ستاربكس يوم أشربها يا والحالي يا والحالي ما أدخل، هي يعني قوية وما هاي زين. أنا نمت بالأربعة بأمريكا من شربتها يعني قبل تقريبا حول شهر black coffee. يا والح، أنا يومين ما نايمة، يومين ما نايمة. مع العلم أنا صار عندي يعني جسمي كله كافيين عادي أنام، بس هاي ما أدري إيش بيها. المهم تعدت وين الشقة، وين متعة الحياة، وين أنت تتعب وتشقى أو أنت همن، وبعدين يوم يصير لك أو يصير لك الشيء حتى لو شيء بسيط تتونس به. يعني احنا نقول الدنيا ملح وفلفل، يعني لازم اشياء تكون واحد تعبان حتى بعدين من راح يصير زين يتونس بالمعنى. يعني انا شنو قصدي؟ قصدي لا تتحلطموا، لا تقولون انا، وكل ما يقول انا حظي وحظي الاسود وحظي لك الشعر وحظي. okay والله الشعر مقاوم، صار 3 ايام داخل ال shower. شوفوا عجبني هذا هيك، هذا ال bed head ما ادري شو اسمه هاي الحركات. لان انا كله straight straight، يعني شوي نغير عن المعتاد. شنو يا شنو الاجواء؟ عاجبني اروح مول الخيران بس بعيد. والله العظيم حلوة، ماني ماسحتها قسم بالله حلوة. شنو حلوة؟ حلو حلو. يعني شوفوا بعيد بالنسبة إنه أنا بالكويت وهو بعيد، ما أعرف ساعة ما أدري ساعة ونص. يعني بعيد بالنسبة لهنا، بس ما أدري والله جايز هل تسوى العنوة رايحة لو لا. يكون بها محلات، والمحلات بها sale واجد، وال sale يوصل يعني هواية رقم تنزيلات يعني. okay، وأحسه هو مثل ال outlet. عارفين ال outlet شنو؟ إيه ال outlet إنه يصير دائما شوي أبعد من المدينة ويحطون بيه أشياء. يعني جزء أنا شايفته بأمريكا أشكال والوان، بس إلى مسمع عادي يعني، بس شنو شاليه شاليه شاليه، عرفتوا؟ بس هل حتى شنو إذا أكو أشياء مناظر برا المول يقول ما شاء الله على طريق السعودية. أقول لكم أنا احتياط أخذ جوازي، خاف أضيعه هناك. يا الحالي احتياط. تسوى العنوة إنه أروح، أو إلا واحد يروح الظهر يعني قبل ما تليل. تاخذ جوازي خاف أضيع له شي ما أدري، وأظل بين هاي الحدود وبين هاي الحدود وأنا ما أخذ جوازي، أي شي يدخلوني هنا يطلعوني من هنا. هاي محتاجة تنظيف، محتاجة بس والله ولا بي حيل. البارحة شريت لكم bread. الله يا الحالي هذول اسمهم قاعدين ينظفون خبز وجبنات وقهوة. اشتريت احتياط، يعني هسه انا لو قاعدة وماني ولازم داخل shower وما ادري شنو، لازم اقعد ابدل واروح اكل. انا قلت خلي اجيب لي هالجبنات والهاي نحطها احتياط بالثلاجة. حانة ومانة. كانت تقول لي ها يلا حتزيلي وياك. قلت لها لا ماما. قالت لي ها؟ قلت لا والله. تدري ليش؟ سافر ما تحب تقعد، يعني ها يلا خلص، كنا ما شافت كل شيء ورجعت. فأنا مو قلبت يعني بين. تدري ليش؟ لأن أني ما أعرف شي بالكويت، ما عندي أحد بالكويت. أنا رايحة، هي يعني رايحة إنه أكتشف الديرة وأشوف، لأن أنا أحب السفر وهذا. يوم يكون الجو بارد بأمريكا أستغل الوضع حتى أسافر أشوف الدول، وأول أقربون أولى بالمعروف، يعني مثلا دول الخليج، دول عربية، الأقربون أحسها، يعني إنه لازم نشوف هذا الشيء. لأن أنا بصراحة مالة من الخضار ومن الجبال ومن المنظر الطبيعي، وأنا مالة، أنا مالة. أكو ناس تسافر على مود هذا الشيء، أنا مالة. أنا طوني مولات، كوفيات، قاعدة جمعة ناس، ناس حولي، ناس تحكي عربي، سوالف. لا تعرفون بعد أنا أحب السوالف هاي. بس تعالي شو اسمه، أقول ليش ما اجت وياي؟ يعني حالة من حالي تكتشف كل شيء، بس راح تضوج. يعني واحد يروح على، أنا عادي أتقبل، أنا أتعايش ويا، نروح، ما أدري، أنا عادي أروح وإذا ما عجبني أسكت، بس هي لا، عرفت شلون؟ بس نفس الوقت هم أنا من الوضع وأتقبل وأتأقلم. أمي لا ما تتأقلم، أنا أعرفها. يعني أجي مثلا ها أطلع مطعم، أطلع منطقة، ها خاف. متندمة إنه ما جبت أمي. يا أخي تحس من واحد ويا أهله أو أمه، أمه سند قوة. أي والله تحس سند، يعني الأم سند، الأم قوة، الأب هم، بس ما أدري الأم يعني غير، الأم غير. صح الأب هو اللي يشقى، هو اللي يجيب الفلوس، هو اللي يعيش حياة كريمة، هو يكون أساس البيت، هو اللي يوجه كل شيء ويكون يعني قائد البيت. وإذا أولاد بدون أب ما راح يتربون تربية صالحة، لازم أب. بس الأم غير، الأم ما يقولون، ما أدري، بس تحس إنه قوة. افتهمتوا إنه أنا يلا يلا أمي وياي، أبوي وياي، عرفتوا؟ سبحان الله، ياي فطرة إنه واحد ويا أمه ويا أبوه، مو أخو أخت، لا، أبوه أو أمه، حس أكو قوة بالموضوع.